إذا نكمل. On va continuer. Donc, c'est le cas. Donc, là, ici, on a donc, le problème, on a trouvé que d de f, d de f, si, donc, d de f, c'est 0, 1, entre les parenthèses, donc ça sera placé. Ça va être on a réglé le coucher. Voilà, donc c'est le cas, donc c'est le cas. Attention, attendez, je. السلام عليكم ورحمة الله وبركاته. إذا حاليا نبدأ بالإكزرسيس 3 نبدأ بالتمرين 3. Donc c'est le cas de l'intégrale généralisée de la fonction d de t sur un petit carré. Donc voilà, ça c'est l'ensemble de définition de la fonction, c'est 0, 1. Donc on va calculer la limite. Voilà. Donc soit c'est-à-dire soit on calcule primitive, ou bien on fait la même chose que nous vient de faire. Ou bien que nous venons de faire. Donc ici, donc voilà. Donc ça c'est intégral ou intégral. Voilà, si c'est un intégral. Donc on peut faire, on peut, on peut faire comme ça. Donc c'est l'intégrale entre A et P. On calcule tout simplement en fonction de A et P. Voilà, on calcule. Et là, normalement, il y a là primitif. Donc tout ça, normalement, va être entre quoi? Entre A et P. Il va y avoir la méthode d'école, il va y avoir P et A. Après, il va faire tendre, ou bien vous allez faire tendre B vers 1 et A vers 0. Donc lorsque B tend vers 0, lorsque T tend vers 1, vous faites 0 fait problème. Donc on doit calculer la limite. Lorsque T tend vers 0, il y a 1 moins 1 sur 0. Donc c'est fort. C'est le problème maintenant. Normalement, il y a un problème. Donc voilà, donc la limite de f de t tend vers 0. Voilà, مثلا هادشي سامبلومون هادشي زعما بريميتيف غتقلبوا عليه tout simplement غديروا changement de variable. Donc d de x égale à d de x, c'est moins t, c'est-à-dire moins, normalement moins de t, d de t, sur 2 racines de 1 moins de moins t carré. 2 مشات مع 2 بقات لينا moins, donc ça c'est vrai, donc il n'y a pas de problème. Concernant le problème qu'il y a, donc c'est le même. Donc c'est le moins t. Normalement, فاش كيفكرنا هذا normalement كيفكرنا في خرج من البحث هذا. المهم calcul simple. On va calculer c'est 1 demi. أنا t sur t carré. شي واحد عطاك الكاميرا تيزاكتيفيها. Donc c'est moins 1 sur t. Normalement, غيكون كلشي en fonction de x هنا خصكم تحسبوا. Désactiver la caméra. Donc moins t sur t carré, racine de 1 moins t carré. Donc moins 1 sur 2. هنا normalement خصكم تردوا كلشي en fonction de x. يعني كاين بزاف ديال الكالكول غيداروا هنا باش تردوا كلشي en fonction ديال x. غيخرج لكم كوم سا. هذا سي كوا سي إلين هنا سي إلين. ما تنساوش القضيه مهمه. دونك هنا غيخرج لكم كوم سا. هنا بقى لنا بروبليم في الزيرو والان. راه عندنا مشكل في الزيرو والان. يعني هنا الديمونستراسيون ما كاملاش. هذا اللي دار الديمونستراسيون تي طون فيغ 0 فين تي طون فيغ 1 فين تي طون فيغ 1. دونك حنا نشوفوا دونك اون 0 1 sur t n'est pas intégrable اون 0. حنا نشوفوا
لا ليميت اللي كنحسبوا هذا لا ليميت في بي لا ليميت في ا لا ليميت في بي شنو هو الان اون فا كالكولي اون 1 اون فا كالكولي اون 0 نشوفوا الزيرو هو الاول ولا نشوفوا الان نشوفوا الان لا ليميت في الان دونك سي 1 موان 1 كاري دونك سي 0 هنا سي 0 دونك 1 sur 1 دونك 1 دومي إيلين 1 sur 1 دونك 1 دومي إيلين ديال 1 دونك سي هذا سميوه كامل هذا سميوه اف دو تي يعني بريميتيف دونك سي اف دو تي دونك سي اف دو بي لا ليميت de p tend vers la limite de p tend vers 1 1 moins la limite ديال f de a normalement كاينه f de a moins f de b ولكن نديروا la limite ديال a tend vers 0 plus و b tend vers b tend vers 1 moins donc c'est 0 très bien حيت الا بغينا نديرو بحال قبيله sinon donc la limite de f de a tend vers 0 c'est 0 0 عطينا moins infini كان هذا moins infini ياك وهذا غادي يعطينا en f1 donc si 1 demi il est de 1 moins 1 donc c'est 0 0 donc 1 moins 0 donc c'est 0 0 moins infini égale à plus infini donc la limite calculée on a trouvé plus infini désactiver avec la carte donc on a trouvé c'est plus infini donc on a trouvé plus infini donc il n'est pas donc à la limite il n'est pas fini donc il est diverge voilà donc la limite il est diverge شنو داروا هما مشاو حسبوا غير هذا بوحدو لقاوه بلس انفيني صافي ما حسبوش الاخر كاع اللي نورمالمون ولكن حنا خصنا نديرو اف دو بي مو اف دو ا الوغ لا ليميت دو اف دو ا طون فيغ لوغسكو ا طون فيغ زيرو هنا بروبليم هذا راه ما فيهش بروبليم دونك سي بون مفهوم ياك الا ما كانش مفهوم ممكن ديروا الاخر ديروا لا بارتي اللي ممكن تصيفطوا في الشات باش نشوفوا اللي عندكم او تخدموا في الكومونتير هادشي كلشي غابوبليه في الفيسبوك غادي تلقاو لو لين ننتقل دونك جو في باسي un autre chose غادي نونسيو هادشي اهو فوالا نونسيو صح مجموعة المدارس أساس ضواحي وارتدت حيث اختار أولياء الأمور الصيغة التجارية بنسبة 100% ولحماية دونك نمشيو ننتقلوا للدوزيام deuxième méthode qui est l'autre méthode on peut effectuer le changement de variable de 1 moins t carré 1 moins t carré عارف كنسمع شي واحد كيتكلم شي غني شي واحد كيتكلم هذا كيديزاكتيفي الميكرو شي واحد كيتكلم كيديزاكتيفي الميكرو شكون نورمالمون شكون فوالا سي بون سي بون كملوا هنا سي بون دونك هنا كملوا لو كا دو لانتيغرال فوالا سالينا هنا هاكي اوتر ميثود ديروا شونجمون فاريابل غديروا 1 سور يعني هاد 1 موان سوا ديروا كوس سوا ديروا سينوس من بعد كتلقاو في الخط اللي هو هذا سور سينوس من بعد كتلقاو 1 سور سينوس اللي هو اي ديت او تكون درتو شونجمون فاريابل ديروا شونجمون فاريابل اللي هو هنا هو تي ايكال سينوس دو اكس غتلقاو في الخط تحسبوا تو سامبلومون غتلقاو هادشي كامل غيخرج لكم هذا من بعد ما يخرج لكم هذا لي بير المهم ممكن ديروا بشونجمون فاريابل دوزيام شونجمون فاريابل اللي هو سينوس دو اكس طونجون دو اكس سور 2 ايكال 1 بعد ما ديروا شونجمون فاريابل غتكالكوليو غتلقاو في الاخر هاد 1 سينوس دو اكس ايكال ln de u directement ln de u donc on va calculer ln de u donc voilà عادي تلقاو في الاخر ولكن ملي تلقاو هادشي en fonction de u خصكم تردوا en fonction de x ومن بعد تردوا en fonction de t هو ردينا en fonction de x ومن بعد ما ردينا en fonction de x ردوا en fonction de t donc ln de t هو t sur 1 هي 1 plus cosinus de x اللي هو 1 moins t carré ممكن يخرج لكم moins ممكن يخرج لكم plus attention صافي نورمالمون خاصو يجوستيفي بوركوا علاش خرج لنا بلس وماشي موان المهم جو في ديزاكتيفي هذا
فوالا حنا سالينا دونك هذا سالينا منه. كاين هذا اوتر ميثود ديزاكتيفي الميكرو. عبد الرحيم المازوزي ديزاكتيفي الميكرو s'il te plaît. Attends, je connais pas. Désactiver. C'est bon, là, مزيان. إلا عنده شي بروبليم راه ما غاديش تكونيكتا ديريكتومون صيفط لي ميساج عليه. فوالا دونك هذا سامبل هادشي سامبلومون وصلنا لهاد لابارتي حيت هادشي كله ما عندكمش فيه بروبليم انتيغراسيون بار بارتي كتفهموا. هنا فين كاين بروبليم غنرجعوا للانتيغرال اللي كان قبيله عندنا مشكل في الان والزيرو غنمشيو نحسبوا لا ليميت في الزيرو وكاو موان انفيني صافي ما كيبقاوش يكمل صافي كنبقاوش نكملوا الفو كتلقاو وحده موان انفيني ولا بلوس انفيني دونك ليميت كي ني با فيني صافي سي فيني. يعني نحسبوا في تي لورسك اون ا كالكولي تي لا ليميت دو اف دو تي لورسك تي طون فيغ 0 بلس موان انفيني ما نبقاوش نمشيو للان. سي بون نمشيو ندوزو لاخر صافي. الا كان وحده ني با فيني دونك الاخرى غتكون الا كانت وحده انفيني الاخرى واخا تكون فين ولا انفيني غيولي عندنا بروبليم. دونك هنا غنجيو لهاد البارتي دونك غنمشيو نشوفوا البروبليم فين كاين نشوفوا لونسومبل دو ديفينيسيون ديال دومين دو ديفينيسيون. هنا نورمالمون خاصنا 3 كا اون فا تريتي 3 كا يعني ماشي تري بحال 3 تي ديفيرون دو 0 ln de t différent de 0 et ln de t différent de 0. C'est-à-dire ln de t, t est strictement positif, ou ln de t est strictement positif. Strictement. C'est-à-dire ln de t strictement positif, c'est-à-dire t supérieur à strictement à 1. T différent de 0, le troisième, ln de t, ça te compte strictement de 1. Strictement de 1. Donc, ln de t carré, c'est-à-dire t carré, j'étais carré. Ln, non, donc c'est pas, donc c'est ln, donc c'est ln de t doit supérieur à 1. C'est-à-dire t, il est supérieur à 1, ln de t supérieur, c'est-à-dire supérieur à exponentiel. Donc, domaine de définition, je n'ai pas, e plus infini, mais chez e carré. Je comprends. C'est bon. Là, on a e à la puissance 2. Donc, il est inclus strictement à qui je fais les bords. Mais qui compte les bords, تصور كون درنا هنا e, غيولي عندنا بروبليم في 2 غيولي عندنا مشكل plus infini. Le plus infini toujours il existe le problème existe. في e carré, هنا ما كاينش بروبليم. حيت e il est inclus strictement في l'intervalle fermé لداخل. ولكن كون درنا هنا e غيولي عندنا بروبليم في 2. نو تريتيو بروبليم في plus infini والبروبليم في e. دونك لحسن الحظ البروبليم ما عندناش من e. يعني من e carré jusqu'à l'infini ما كاينش بروبليم. plus infini فاش كاين بروبليم. شنو غنديروا؟ on va faire soit x هنا ونحسبوا لا ليميت عادي ولا نديروا شي اوتر كريتير ديال انتيغرابيليتي ولكن بويسكو قال لك باغ ديفينيسيون في هذا ليكزارسيس يعني خصكم ديروا تلقاو بريميتيف فريمون بريميتيف غتلقاو. دونك اون فوا دونك نشوفوا الديريفي ديال هذا نشوفوا قلنا فوالا دابا غنغيش لو كاري كاين تلاحظوا انه دخل او كاري يعني il est défini في او كاري. Voilà, donc si on a ln de t, l'intersection de t différent de 0, l'intersection de l'ensemble t vérifie t est strictement supérieur à 1, et l'intersection de ln de t, l'ensemble qui vérifie t appartient à r, tel que ln de t strictement supérieur à 1, c'est e plus infini. Maintenant, on va calculer soit x strictement supérieur à 2. Là, on va dire strictement ولا supérieur, ماشي مشكل, pas de problème. ماشي مشكل هنا, ولكن كنت باغي يكون بروبليم. غنحاولوا نقلبوا على البريميتيف ديالها. نشوفوا qu'est-ce qui se passe هنا. نورمالمون خصكم عارفين بلي ln ديال ln de t الديريفي ديالها شنو هو. ln ديال ln de الديريفي ديالها سي ln de t carré sur ln de t. Donc ln de t carré c'est 1 t sur donc c'est-à-dire هاد لو مومبر هذا
هذا راه هو الين دو تي بريم الين دو تي الين ديال تي بريم كار. يعني هذا اللي كاين تحت راه غير الي امبليسيتمون ني با n'est pas évident, c'est-à-dire خصو يبان لكم نورمالمون ايفيدون ولكن خصكم تردوا على لا فورم يعني اف بريم سور اف. هنا يبان سامبلومون دونك سي الين دو الين سي ال حيت هذه اف دو اكس وهذه اف دو اكس دونك الين ديال هاد لا فونكسيون دونك الين دو الين دو الين دو تي sur x entre x x carré. Donc, ln de e carré, c'est 2. ln de 2, voilà. Donc, c'est ln de ln de 2. Donc, voilà. Donc, on va faire tendre x vers l'infini. On va faire tendre x vers l'infini, car on a ln de x c'est l'infini, ln infini c'est infini, ln de infini c'est infini, ln de l'infini c'est l'infini. Donc, infini moins ln de 2 c'est l'infini. Donc, il n'est pas fini. Là, la valeur n'est pas finie. On a la limite de x tend vers l'infini, il y a la limite de x tend vers l'infini. C'est plus infini qui n'est pas fini. Donc, il diverge. C'est par définition. Bah, on a les critères de Rayman. Donc maintenant, on va faire l'exercice 2. Bah, on a désactivé le micro. Il a caché le problème. Tu vois, c'est chat. Donc je vais attaquer 20 secondes pour noter ça. Voilà. Cours, c'est la partie la plus difficile des intégrales. On va accélérer. Maintenant, l'exercice 2. L'intégrale, normalement, égale l'intégrale. Montrer que les intégrales sont convergentes et calculer et ont des valeurs opposées. Alors, ce qu'on démontre que la valeur la valeur, c'est-à-dire هذا égale, attention, on va montrer d'abord qu'il est intégrable, ou bien, non, c'est pas intégrable, montrer qu'il est convergent. L'intégrale est convergente. تقدر يكون convergente, mais يكون intégrable. Notez, peut-être l'intégrale convergente, lequel n'est pas absolument convergente. Absolument convergente, l'intégrale est absolument convergente, la fonction est intégrale. Oui. Il y a la convergence au sens de la valeur absolue. Vous savez, l'intégrabilité, il y a la convergence de l'intégrale, ou qui fait la valeur absolue. Vous voyez? Donc, donc calculer ça, simple, voilà, calculer ça. Donc, on va voir l'ensemble des définitions de la fonction. C'est 0 plus infini. 0 plus infini. Donc, l'ensemble, à la de science, il y a un débat 40 minutes d'abord. On va finir donc 2 exercices. Donc, calculer entre 0 plus infini. Alors, sur 0,1, la fonction est de t sur 1 plus t carré continue. Elle est continue. Au lieu de dire je constante, je constante, on continue de ces constantes. Et pour alpha égale à 1 demi, on a donc on va démontrer l'intégrabilité. D'abord, on va jouer la chose donc d'abord, domaine de définition de la fonction, c'est 1 plus infini. Non, ce n'est pas 1 plus infini, 0 plus infini. Donc, il est défini sur 0 plus infini. Donc, 0 plus infini. Donc, le plus infini, toujours, il existe le problème. Puisque 0 ما داخلش هنا, donc n'est pas continu. Je ne pas continu, il n'est pas prendre par continuité de 0. Il n'admet pas une limite finie, n'admet pas une limite finie en 0 plus. Donc, le problème est de 0. Et puisque le problème est de 0, on va faire نديروا بزاف ديال الكريتير. parmi les critères هذا لو كريتير هذا. طيب دونك هنا غادي نعطيكم الكريتير ديال عافاك ديزاكتيفي الميكرو. شي واحد انس ديزاكتيفي الميكرو. ما عرفتش شنو ميت اون انا درت ميت اون.
Maintenant, 10 minutes, on va faire 10 minutes jusqu'à 15 minutes, je crois, installé. فوالا حاولوا شي واحد فيكم يجرب دابا، يحاول يجرب واش ممكن يتكلم في الميكرو ولا. شوف دابا شي واحد فيكم، واحد ما يمكنش ياك، امبوسيبل. شي واحد يكتب لي في الشات يقول لي امبوسيبل مسيو باش نعرف. مزيان. دونك هنا اون فا كونتينيي، اون فا كونتينيي. ما كاينش بروبليم. شي واحد يصيفط لي انا امبوسيبل. كتسمعوني مزيان؟ كتسمعوني وما كاينش نتوما تاكتيفوا الميكرو ياك؟ شي واحد يكونفيرمي لي عافاك في الشات، في الشات. شي واحد يكونفيرمي لي في الشات. شي سالو كري سالو. وي مسيو سي بون مزيان. وي تري بيان مزيان. دابا باش ما نبقاوش نتفرجوا كل مره ندير شي واحد الميكرو. فوالا دونك ايسايي تيتر بريدون. مانتونون هنا باش نستعملوا، عارفكم ما فاهمين والو. هنا باش نستعملوا كاين اللي ما فاهمش كاين اللي فاهم. كاينه واحد البروبريتي شنو كتقول لك؟ كتقول لك الا مشيتي ديك اف دو تي ياك عندك فيها بروبليم في الزيرو ولا مثلا في الصفر زيرو، وبغيتي عندك حسبتي لا ليميت في الزيرو لقيتيه بلس انفيني ولا موان انفيني، يعني ني با ليميت، ليميت ني با فيني. ملي كتلقاو ليميت ني با فيني، الا كانت فيني مثلا باغ اكزومبل لا ليميت، راه قلت لكم قبيله كانت لا ليميت لوغسكو تي طون فيغ زيرو. حسبت لا ليميت مثلا هنا في هذا لوكا حيت واش عندنا في زيرو، هو البروبليم الاول. حسنا لا ليميت لقيناه اللي فيني، كنقولوا باللي ما عندناش مشكل في زيرو، دونك الي برولونجابل باغ كونتينيتي اون زيرو، دونك البروبليم اون زيرو نيكزيست با. ولكن اتونسيون، الا حسبتوا لا ليميت هذا، اذا كانت كوم سا هادشي كنقول اورالمون، ولكن الا حسبتوا لا ليميت سي فو كالكولي لا ليميت دو اف دو تي وحسبتوه ايكال ا بلس انفيني، lorsque tu tends vers 0, 0 plus ولا 0 moins ولا non 0. انا في هذا الكا 0 بلس، لقيتوه بلس انفيني، ما نقدرش نقولوا ني با انتيغرابل. دونك دول بال معايا مزيان، ما يبقاش شنو كنديروا ملي كتكون بلس انفيني اون نو بو با كونكلور. شنو كنديروا؟ كنديروا لا ليميت سواء بلس انفيني ولا موان انفيني، كنديروا لا ليميت وكنشيرشيو واحد تي على بويسونس الفا، نقلبوا عليه اون فا ملتيبلي با اف دو تي. انا هذا على الزيرو، البروبليم بالزيرو. دونك تي ملي كتطوندا فيغ زيرو شنو كيولي عندنا؟ كيولي عندنا البروبليم بحال هكا، تولي تي على بويسونس الفا فوا اف دو تي لوrsque تي طون فيغ زيرو. الا لقيناه ايكال زيرو افيك الفا يكون ستريكتومون انفيريور ا 1، الوغ شنو كنقولوا الي انتيغرابل او فوازيناج دو زيرو. هي اللي داروا دابا هنا هذه بروبريتي. شوف قلبوا عليها بالكره غتلقاوها. لا مشاو قلبوا الكره دابا، يعني كاينش نتوما شنو كديروا نورمالمون؟ نورمالمون البروبليم اللي عندكم، البروبليم اللي كتواجهوا نتوما، كتمشيو كتكالكولي لا ليميت في الزيرو كتلقاها بلس انفيني، كتقولوا ني با انتيغرابل فو. خصكم الا كانت ايكالا ال انتيغرابل، ديفيرون دو ال ما نقدرش نقول انتيغرابل حيت كاينه لامبليكاسيون من لنا. ردوا معايا البال مزيان. دونك il existe l'implication من لنا فري، ولكن باش تقول لي بلس انفيني نو ايكالا بلس ايكالا ال الوغ انتيغرابل، ما كيعنيش انه صافي راهي ما كانش. انتم خصكم تعرفوا هذه القضيه ا امبليك بي il n'est pas équivalent à non A équivalent non B. Non. هادشي هو كديروا نتوما بروبليم، كديروا كتقولوا ا دونك ا ني با فيريفي دونك بي ني با فيريفي فو. بي ني با فيريفي الوغ ا ني با فيريفي، تكونوا عارفين هذا. دونك مزيان نحسبوا. دونك سي اكزيست واحد الفا، تلقاو غير واحد الفا. هذا الفا خصو يكون انفيريور ستريكتومون، هذاك الالفا ديالنا هو ان ديمي. دونك تي على بويسونس الفا فوا ان دو تي سور ان بلس تي كاري هو اف دو تي ديالنا. On a calculé t tend vers 0 plus, لقينا واش هو 0. دونك فيني لا ليميت اي فيني. سواء ماشي بالضروره 0، ولكن المهم
ماشي بالضروره زيرو تلقاو كونستونت لقيتو زيرو مزيان لقيتو كونستونت راه مزيان غير هما لقاو زيرو لقيتو زيرو راه مزيان مون كونستونت ان كونستونت دونك كنجيو كنقولوا دونك الانتيغرال من زيرو ما عندناش فيه مشكل يعني الانتيغرال هو جونس زيرو ما فيهش مشكل حنا المشكل ما عندناش فين عندنا مشكل في جوج حوايج في الزيرو والبلس انفيني ها هو زيرو بلس انفيني يعني من زيرو ل 1 ما كاينش بروبليم الا في الزيرو داك الشيء باش جاو نديرو من زيرو ل 1 ما تريتاوش حيت اصلا داخل في لونسومبل دو ديفينيسيون دونك عندنا مشكل غير في الزيرو دونك هذا الي انتيغرال دابا مزيان دونك قال لنا دابا هذا باش نتريتيو المهم نتريتيو هذا عاوتاني في البلس انفيني في البلس انفيني تقدر ديروا شونجمون فاريابل تقدر ديروا شونجمون فاريابل وتلقاو ديريكتومون كونفيرج غنديروا واحد شونجمون فاريابل هنا تي كيساوي 1 سور اكس دونك فينا بنوصلنا باغ شونجمون فاريابل تي ايكال 1 سور اكس الانترفال ماشي هذيك كروسونت هذيك كروسونت سيتومون كروسونت دونك غنمشيو نحسبوا الانترفال ديالها الا كانت تي طون فيغ 1 نمشيو نحسبوا الانتيغرال من 0 ل 1 الا كانت تي كتمشي من باغ اكزومبل اكس كيمشي من 0 ل 1 الوغ تي غيمشي لنا من 1 لبلس انفيني ولا الا كانت تي على حسب المهم هنا في الانترفال الا ما خداو 1 بلس انفيني دونك تي غادي من 1 بلس انفيني اكس غادي يمشي من 0 اوفير ل 1 او من 0 اوفير ل 1 يعني في ديال هذاك المهم راه كنهضروا شون فاريابل صافي سامبلومون دونك دي دو تي داروا شون فاريابل هاد ايرين دو تي غتولي ايرين دو 1 سور اكس 1 سور اكس حسبوا تو سامبلومون في الاخر غيلقاو هادشي الان غترجع 1 والزيرو غترجع بلس انفيني عند 0 بلس هذا غتولي 1 سور 0 بلس هي بلس انفيني سي بون دونك غتولي عندنا بلس انفيني 1 ايرين دو 1 سور اكس هاد 1 سور اكس غتولي هي موان هاد الموان غتدخل هنا ولا بواحد القضيه هاد الموان غتدخل هنا ولا بلاتي هاد الموان هادي غندخلوها هنا غتولي عندنا 1 جوسكا بلس انفيني دونك الموان مشات وغتبقى لنا واحد الموان خرج من هادي غتولي عندنا هي ايرين دو 1 ايرين دو اكس ها هي ايرين دو اكس الموان خرجت ها هي هنا وهنا اكس كاري تحت هنا غنوحدو مقام دونك اكس كاري بلس 1 دونك خاصها اكس كاري بلس 1 سور اكس كاري اكس كاري va disparaître avec اكس كاري غتولي عندنا في الاخر اكس كاري بلس 1 ايرين دو اكس الموان مع الموان دونك فوالا بقات لينا هاد البلس انفيني تاع الفوق هذا اللي تحت دونك سي لو موان دونك اون فا calculer 1 jusqu'à la plus infime. Donc on a démontré qu'il هذا est convergente وهذا égal à l'opposé donc égal à moins هذا voilà égal à moins par changement de variable هذا هو changement de variable effectué. Très bien donc نكملوا deuxième donc mentionner هذا cas. Capturer là comme ça. Attention, هذا implique intégrable. ولكن هذا n'implique pas n'est pas intégrable. شنو درت نتوما قلتو دونك بويسكو هذا implique intégrable. شي واحد اللي كيقول لك لا بويسكو هذا ديفيرون دو اي يعني ايكال بلس انفيني موان انفيني الوغ ني با انتيغرابل فوق الا كانت ايكال بلس انفيني خصكم تشوفوا واحد الكريتير تقلبوا على واحد الفا الا كنتو عارفين بلي انتيغرابل انا كنهضر على الزيرو في البلس انفيني الفا خصو يكون ستريكتومون سوبيريور 1 صحيح دونك كملوا on continue بقاش لنا بزاف بقات لنا شي 4 مينوت وسالي question B مش question B donc انا calcul tout simplement صافي tout simplement صافي سالي في الاخر لقينا هذا وهذا كاين اللي غيمشي يدير يخدم على هذا يخدم على الانتيغرابيليتي ديال هذا ويلقى بروبليم بلس انفيني غيحلو من بعد غيرجع يدير شون فاريابل وغيلقى هذا دونك فوالا بالنسبه لبي puisque les intégrales sont convergentes alors il converge donc on veut calculer بغينا نكالكوليو هاد لا ليميت من 0 بلس انفيني دونك هاد لي زانتيغرال عندنا بروبليم في 0 بلس انفيني ولكن في 0 بلس انفيني باش نحلو شنو كنديرو نقدر نديفيزيو على 2 يعني هاد الانتيغرال من 0 بلس انفيني كنقسموه عوض ما يولي عندنا بروبليم دير واحد الانتيغرال فيه دو بورن فيهم بروبليم كنقسمو داك لي بورن
par relation de chat qui est ما بين 0 1 وما بين 1 و plus infini. هذا ولا عنده بروبليم واحد اللي هو في الزيرو وهنا ولا عنده بروبليم واحد اللي هو في بلس انفيني كنتريتيو هذا بوحدو ونتريت هذا. دوزيام ميثود هذه الميثود الاولى. شوف الكيسيون اللي كاين كالكولي كونتينيو. دوزيام كالكولي هذا هنا اون كالكول نورمالمون هذا صيبنا وهذا صيبنا. سكيف هذا باش نصيبو غنقسمو على دوز انتيغرال من 0 بلس انفيني فيها من 0 1 بلس 1 بلس انفيني. هذا كونفيرجونت هذا كونفيرجونت. لا سوم دو دوز انتيغرال كونفيرجونت est une intégrale convergente. Donc, c'est une intégrale convergente. Donc, en calculer, on va égal à 0. Tout simplement, on va calculer 0. Voilà. Donc, هذا ما عندناش فيه مشكل. هذا خلينا بينهم انهم كونفيرجونت. هنا كالكول هو هذا كالكول من 0 بلس انفيني هو من 0 ل 1 بلس 1 بلس انفيني عطات لنا 0. دونك سي فيني. Donc, il est convergent, la limite est égale à 0 infini, existe infini. On a بالنسبة دابا نشوفوا هذا البروبليم هنا. Le problème, l'ensemble de définition, bien, le domaine de définition de cette fonction est 0 plus infini, ouvert au bord de l'intervalle. 1, il est inclus dans l'intervalle, donc كاين مشكل عندنا مشكل بوحدو في plus infini. Plus infini, حوايج اخرين. دونك خصنا نديرو هذا راه كريتير دانتيغرابيليتي هذا دو رايمان. Ce sont des critères d'intégrabilité de Riemann. Donc je vais effacer ça. Maintenant, on continue. Donc, Inch'Allah, بالنسبة la question B هنا, la question B هنا, puisque les intégrales من 0 1 1 plus t carré, donc l'intégrale هو هذا et deuxième intégrale هو هذا sont convergentes, راه démontrer dans la question A. Alors, l'intégrale de 0 plus infini converge. Pourquoi? Quand on la somme de deux intégrales. De 0 1, d'après la relation de charge 0 1, 1 plus infini. De 0 1, il est convergente. Et هذا est convergent. Donc, هذا plus هذا sont convergentes. La somme des nombres égale à 0. Pourquoi? L'autre membre, donc on aura 0 1 l'intégrale de la fonction, l'intégrale de la fonction, plus 1 plus infini égale à 0. Voilà, c'est bon. Maintenant, l'intégrale deuxième, qui fait 1 sur t carré, il y a l'intégrale là. خدينا donc l'intégrale. حاولنا ندير لي كومباريزون افيك الجرين دو تي 1 بلس تي كاري. بوركوا حيت هذا حسبناه هذا اون ديجا كالكولي هاد الانتيغرال ديال هذا ياك. هذا الي بوزيتيف. دابا نديمونطري لكم انا هذه نشرح لكم هاد لابارتي. المهم هذا لابارتي اونتي لا فالور ابسول ديالنا هي الين موان الين دو تي سور 1 بلس تي كاري. 1 بلس تي كاري الي بوزيتيف الين دو تي نيجاتيف بوزيتيف. نيجاتيف سور هاد الانترفال بوزيتيف سور هاد الانترفال. négatif donc on dirait moins positif sur l'intervalle on dirait moins. Voilà, هذا attention هذا l'intégrale de la partie de la fonction de la partie 0,1 هي il est convergente. هذا convergente au plus la fonction elle est positive. La valeur absolue هذا كله positif هذا positif d'après la définition de la valeur absolue. Donc هذا positif de plus هذا positif. Donc احنا عرفنا بلي هذا il est convergent d'après la question قبل هي. Non, donc هذا وهذا sont convergentes. شنو بقى لنا؟ il nous reste seulement la هذا الموان هذا ما كايناش نورمالمون من 0 1 هي اللي كونفيرجونت ولكن مع الموان كونفيرج حتى راه لا ليميت كنحسبوا هذاك لا ليميت ديال من 0 ل x ولا على حساب من x ل 0 كنحسبوا لا ليميت. دونك في هذا لوكا هذا il est convergent لو سين موان ولا n'importe quel nombre on va multiplier par n'importe quel nombre ما كتشونجيش لا كونفيرجونس صافي nombre appartient à elle. دونك هذا converge c'est bon. Donc, je vais vous dire, converge de plus les inférieurs à la fonction. Absolument convergente. Il est positif ou converge. Absolument converge. Il y a la fonction positive. Il y a la valeur absolue de la fonction. Ou converge. Donc, puisque c'est positif ou convergente, donc c'est convergente. Il y a la fonction, la valeur absolue convergente. Il a la valeur absolue, on dit la fonction la valeur absolue, elle est absolument convergente. Absolument convergente, c'est intégrale.
l'intégrale est absolument convergente, la valeur absolue de la fonction est intégrable. C'est bon, donc on a converge. دابا نمشيو la partie هنا باش نشرح شويه هنا هاد la partie اللي درنا. Normalement, في هاد la partie on va faire واحد changement de variable. بلا ما تعذبوا راسكم هنا باش تفهموا شنو وقع. غادير واحد changement de variable. On va faire واحد changement de variable. Changement de variable اللي هو t ou bien x. هنا خدامين t. Donc on va prendre x égale à 1 sur t. غاديروا changement de variable هنا. غاديروا changement de variable هنا. غتولي عندنا 1 plus 1 sur x carré le tout à la puissance 2. d de x, donc d de x égale à combien? Si d de x égale à moins 1 sur t carré, donc la dérivée de 1 sur t carré, fois d de t, fois d de t. Sauf le moins. Donc, il y a moins 1 sur d de t carré, c'est moins x carré d de t. Donc, ce qui fait d de x sur moins x carré égale à d de t. Très bien. C'est bon, معايا مزيان عافاكم. Donc, هنا d de t غنعوضها ب 2 de x sur moins x carré. Donc, d de t غتولي عندنا هي 2 de x sur moins x carré. ln de t غتولي هي ln de 1 sur x. Donc, غتخرج لنا هي moins ln de x. وهاد الزيرو غيولي بلس انفيني وهاد بلس انفيني غيولي زيرو. وغتحسبوا بعالي موا غتدخلوهم غتردوا لي بور من 0 بلس انفيني تو سامبلومون سامبل. غترجع لكم من 0 بلس انفيني موان t carré moins normalement moins x carré ln de x sur 1 plus x carré, le tout au carré d de x. من بعد داروا شونجمون دانديس شونجمون كانوا خدامين بالاكسبير دو تي صافي غير باش تفهموا هذا الباساج كيفاش دزنا عادي. وصلنا لهاد لابارتي شنو داروا حاولوا يديروها سوا لا فورم ديال الانتيغراسيون بار بارتي. غنحاولوا نديروها سوا لا فورم ديال الانتيغراسيون بار بارتي. دونك غناخذوا لا ديريفي ديال 1 بلس تي كاري اللي هو 2 تي وغنديروا موان 2 تي باش نرجعوا لا فورم. دونك هي موان 2 تي sur 1 plus de t carré à la puissance 2. Le moins de t, moins 2, on va diviser sur 1 demi. Le moins est qu'il y a normalement. Quand on a fait le t, ln de t. T, ln de t. C'est bon. Et maintenant, t ln de t, c'est par intégration par partie. Donc, u égale à t ln de t, moins 2t sur 1 plus t carré. Il y a la dérivée de 1 plus 1 t carré. غديروا الديريفي ديال هذه غتلقاوها. Donc هذه هي بكري une primitive ديالها هي 1 sur 1 plus t carré. U prime غديروا الديريفي ديال هذه c'est t fois 1 sur t. Donc c'est 1 plus dérivée de t fois ln de t اللي هي هذه. Donc tout simplement ملي غنديروا انتيغراسيون باغ بارتي غادي يخرج لنا واحد البورن فيه هنا فيه شي حاجه موان U prime fois Q. هنا غتكون UV normalement. C'est bon? Maintenant, on a plus infini. Donc, on doit calculer la limite de U fois V en X. L'infini, au 0. N'est pas continu, n'est pas. خصنا نكالكولي لا ليميت باش نعرفوا واش هذا اكزيست ولا لا. هما غنحسبوا لا ليميت. دونك U fois V فين هو U fois V. غنحسبوا لا ليميت lorsque t tend vers l'infini. كتعطينا t donc هنا 1 plus t carré degré c carré. Donc هذا كله équivalent à t. هذا équivalent t ln de t sur t. Donc ln de t sur t. Donc la limite de uv, il y a t ln de t fois 1 sur 1 plus t carré, égale à, lorsque t tend vers l'infini, égale à 0. Pour 0, on a 1 sur 1 plus 0, donc c'est 1. Pour la limite de t ln de t, lorsque t tend vers 0, il y a 0. Donc, les bornes, on a 0 moins 0. Quand on dit uv l'infini moins uv 0, uvx, limite de x tend vers plus infini, moins la limite de uv de x lorsque x tend vers 0. Donc, n'est pas défini avec 0. Voilà, donc quand on a 0 moins 0, le chiffre existe, il valent 0, qui est 0, 0 plus, en plus infini, alors les intégrales, 0 plus infini, les intégrales de 0 plus infini, elles prennent les intégrales de terre. هذا égal à 0, donc وبالتالي غيولي عندنا هذا الشيء égal à هاد 0 moins selon convergente هو هذا. حاولنا نحسبوه لقينا خدامين المهم اللي هو هذا نورمالمون هو هذا. وصلنا حتى الاخر وصلنا بانه كيساوي هذا. ها هو égal à ça. Donc هاد الانتيغرال
مع هاد الانتجرال عندهم ميم جوج كونفير. الا كان هذا كونفيرج هذا كونفير كيتساواو ان دومي راه ماشي بلا ان دومي ماشي مشكل اذا كان ديفيرجون دونك هاد الانتجرال ديفيرجون. دونك في هذا لوكا دونك داكشي غادي نقولوا باللي هذا ايكال هذا، ولكن اتونسيون حنا ملي خدمنا بالانتيغراسيون باغ بارتي ما غاديش يخرج لنا هذا الشيء، غادي يخرج لنا يو بريم فوا بي. ها هي يو بريم فوا بي اللي هي الين دو تي بلس 1 سور في فوا، دونك يخرج لنا هاد لابارتي بيان سور بالان دومي، دونك كتولي عندنا هي الين دو تي بلس 1 سور 1 بلس تي كاري او ميم ميثود. دونك هاد لانتيغرال نورمالمون غيخرج لنا هذا ايكالا دونك هذا ايكال هذا ايكال ان دومي، خرج لنا هي ان دومي ان دومي مع الين دو تي، دونك يكون عندنا ميم انتيغرال، غيكون عندنا ميم انتيغرال. دونك سي ان دومي الانتيغرال علاش دير هادشي من 0 بلس انفيني، وما تنساوش واحد الموان حيت كاينه موان نورمالمون كاينه يو في، دونك كتكون واحد الموان هنا غنحسبوها من بعد غادي تفهموا اش كنقول. دونك بلس انفيني ديال يو بريم فوا بي. سي بون. نجيو لهاد لابارتي نكملو. دونك جو في باسي هادشي تاني. دونك غنمشيو لهاد لابارتي انتيغراسيون باغ بارتي اللي درنا هي هادي. دونك غنديرو l'intégration par partie t الين دو t 1 بلس t كاري t كنديرو t طونفيغ بلس انفيني، تقدر ديرو بلس انفيني ولكن في الاخر كديرو t طونفيغ بلس انفيني كنبقى زيرو، داكشي اللي حسبت قبيله وهذا زيرو موان ما تنساوش هذا واحد ان دومي راه باقي ما كانتش، ما تنساوش ان دومي نورمالمون. دونك هنا دونك كنحسبو كالكول الين دو t بلس 1 سور 1 بلس t كاري اللي هو الين دو t فوا بلس 1 دونك u بريم فوا في الين دو t بلس 1 سور 1 بلس t كاري. هذا غنقسمو على دو بارتي، فيه البارتي الاولى فيه البارتي الثانيه. هاد البارتي هذا حسبناه قبيله وانا كالكولي هذا لقينا بلي ايكالا زيرو فين فوق تي دي تلقاو لتحت، يعني لو ليان دو تي دي لتحت. دونك هذا ايكالا زيرو موان زيرو، وهذا سي ارك طونجونت. ارك طونجونت دو بلس 1 او بلس 1 في ايكالا بي سور 2، دونك عندنا بي سور 2 مع الموان هي موان بي سور 2، ولكن اتونسيون اتونسيون باش ما تبقاش في واحد الخطا. دونك كتبقى لنا هي تي الين دو تي فين هو هذا تي الين دو تي موان تي كاين ان دومي كاين ان دومي. دونك تكون لنا نورمالمون اون دوا بور كالكولي هذا. دونك وصلنا هنا موان بي سور 2، ولكن الهدف ديالي ماشي هو هذا، الهدف ديالي هو نحسب الهدف ديالي هو نحسب هذا. دونك هذا يقرا كومبيان يقرا ان دومي هادشي شنو هو هذا. دونك ان دومي فوا ان بي صدير هذا يقرا موان بي سور 4. إذا كان شي فوت ولا كوم سا ممكن تمونسيوني في الكومونتير. دونك اون ا فيني ليكزارسيس 2. سي تو كالكول يعني لي زاسيس اللي جدد عندكم بالنسبه لهذا العام هما لي زاسيس ديال لانتيغرابيليتي، هما سي الكالكول ديال لي زانتيغرال انتيغراسيون باغ بارتي. يعني vous avez fait les intégrations par partie مكمله بالاجزاء درتوها من قبل. في البلوس انفيني ما كنتوش في الباك كتخدموا بالبلوس انفيني، هذا العام وليت كتخدموا بالبلوس انفيني هما لي فون بروبليم. في امان الله حتى من بعد نكمل لكم لي زيكزارسيس 3 و 4 و 5 و 6.